السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جھوک سرائیکی دے سارے سڄݨاں کوں آصف عثمانی دی طرفوں سلام تھی ڳیا۔ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، مزاج بخیر ہوسو۔ دوستو، میں اڄ اپݨے ہک دوست کول آیا ہویا ہم، تاں ٻیٹھے ہاسے تھے کہ موسم کافی ہی خوشگوار، کافی حسین تھی ڳیا ہے، ٻہوں پیارا موسم تھی ڳیا ہے۔ تاں دوست آکھے اتھاں کے نال ہک پارک ہے خیابان امین، تاں اتھاں کن ڄلدے ہیں، اتھاں کن ونڄ تے تہاکوں پارک ݙکھیندے ہیں۔ تاں جس ٹائم میں اتھاں کن پارک کول آیا تاں میکوں اے پارک ٻہوں ہی خوبصورت لڳی ہے۔ تاں میں آکھیا کیوں نہ اے پارک میں وی ݙیکھاں تے نال میرے دوست وی ݙیکھن۔ تاں آؤ تہاکوں اساں اے پارک ݙکھیندے ہیں، ٻہوں چھوٹی تے ٻہوں خوبصورت پارک ہے، تساں میرے نال رہسو۔ جی دوستو، اساں ہیں ٹائم ہوں پارک دے وچ خوبصورت جہیں جگہ تے موجود ہیں۔ تاں اے پارک دی او جگہ ہے خوبصورت، جتھاں کن پارک دی طرفوں، سوسائٹی دی طرفوں پروگرام منعقد کیتے ویندن۔ کوئی وی انہاں دا پروگرام ہووے سوسائٹی دا، تاں تقریباً اتھائیں کن منعقد کیتا ویندے۔ تاں اے ویسے جگہ ٻہوں ہی خوبصورت ہے، ایندے پلر وی کافی اچھے بݨائے ڳئے۔ پلراں دے نال نال تلے تساں ݙیہدے پئے ہوسو پینٹنگ کیتی ہوئی ہے۔ ایں پینٹنگ تے ٻہوں اچھے اچھے ڈیزائن کیتے ڳئے، جے تہاکوں تصویر دے وچ نظر آندے پئے ہوسن۔ تاں ہوندے وچ وچ ہی، ہیں ویوز دے وچ وچ تہاکوں نظر آندا پیا ہوسی درمیان وچ ہک فوارہ۔ اے فوارہ ویسے حالیہ کرونے توں بند کیتا ہویا آہدے پئے ہن، لیکن عموماً اے فوارہ چلایا ویندے۔ اگر اوں نہ چلاون تاں جس ٹائم کوئی پروگرام ہووے، اوں ٹائم ایکوں لازمی چلایا ویندے، تاکہ آوݨ والی عوام، آوݨ والے لوگ انہیں کنوں مزید انجوائے کر سکن۔ جی دوستو، میں ہیں ٹائم خیابان امین پارک دے تالاب دے وچ، تالاب کول موجود ہاں۔ تاں اے تالاب ٻہوں چھوٹا ہے، لیکن ہیندے وچ تہاݙے سامݨے بدخاں تیردیاں ودین۔ تے ٻہوں ہی خوبصورت جیہاں نظارہ ہے، ٻہوں ہی، یعنی کہ ٻالاں واسطے۔ تہاݙے سامݨے ݙیکھو ٻال کھڑن تھے، او ایندے نال ٻہوں خوش تھیندے کھڑن۔ ٻہوں ہی پیارا منظر ہے۔ یقیناً اے ٻالاں واسطے ہی انہاں بݨایا ہویا ہے۔ اے تہاکوں ٻال نظر آ ڳئے ہوسن یقیناً۔ خیابان امین پارک دے وچ تہاݙے انجوائے کرݨ واسطے ہک چھوٹا جیہاں چڑیا گھر وی بݨایا ڳئے، جیندے وچ کجھ جانور وی رکھے ڳئے۔ تاں جتھاں کن آ تے عوام تے خصوصاً چھوٹے چھوٹے ٻال ٻہوں زیادہ خوش تھیندن۔ تاں اساں وی ہیں ٹائم چڑیا گھر دے وچ موجود ہیں، تاں تہاکوں میݙے بیک گراؤنڈ تے نظر آندے پئے ہوسن۔ اے ہن شتر مرغ، جیڑھے ہیں ٹائم اپݨی خوراک کھاندے پئن، پاݨی تے داݨا وغیرہ کھاندے پئن، تہاکوں نظر آندے پئے ہوسن۔ تے یقیناً ٻہوں ہی پیارا منظر ہے ٻالاں واسطے وی تے سارے واسطے وی۔ شتر مرغ ݙیکھݨ توں بعد اساں ہݨ تہاکوں ݙکھیندے پئے ہیں مور۔ تاں اتھاں کن انہاں موراں واسطے انہاں ہک گھر نما جنگلہ بݨایا ہویا ہے۔ تاں اتھاں کن ساݙے سامݨے ݙو نسلاں دے مور موجود ہن، جیڑھے تہاکوں ویڈیو وچ تقریباً اچھی طرح نظر آندے پئے ہوسن۔ اے دوستو، اوندے بعد اے ہر گھر دی زینت مرغی اتھاں کن موجود ہے۔ تاں اے وی تہاݙے سامݨے ہے، اے وی ہک چڑیا گھر دی خوبصورتی واسطے انہاں رکھی ہوئی ہے۔ تقریباً ترے مرغے ہیں ٹائم ہن پئے انہاں کول۔ پارک دا ٻہوں خوبصورت جیہاں منظر تہاݙے سامݨے ہے۔ دوستو، اساں اتھاں کن شاید تہاکوں نظر آندا پیا ہوسی پاݨی۔ او ایں ہے کہ لاہور وچ تقریباً اے مہینہ ٻہوں زیادہ بارش دا ہے، ٻہوں زیادہ بارش آندی رہ ڳئی ہے۔ اڄ وی صبح بارش ہے اتھاں کن، تاں بارش دی وجہ توں تقریباً اکثر لاہور دے وچ کوئی وی پارک اوندے وچ پاݨی ضرور ہوسی۔ لاہور وچ نا جتھاں جتھاں چلے ویسو اتھاں کن تہاکوں پارک وچ پاݨی ضرور نظر آسی، کیونکہ پاݨی کوں ویندے ویندے کافی ٹائم لڳ ویندے۔ ݙیکھو ٻال جھولے جھلیندے پئن، تہاݙے سامݨے ہن، کیا انجوائے کریندے پئن چھوٹے جیہے ٻال۔ تے خیابان امین پارک دا اے ہک ٹریک ہے، جتھاں کن مقامی لوگ سویرے آ تے ورزش کریندن۔ تاں اے ٹریک چاروں طرفوں درختاں نال بالکل کور تھیا ہویا ہے، تاکہ گرمی جیویں ہوندی ہے یا سویرے ٹائم کجھ حبس ہوندی ہے تاں عوام کوں دھپ نہ لڳے، یا شام ٹائم عوام کوں دھپ نہ لڳے۔ ایندے بالکل اُتے وی بالکل درخت، ہک چھپری نما درخت بݨے ہن، جیویں چھپر ہوندے، بالکل او منظر ہے۔ تہاکوں تقریباً تصویر وچ صاف نظر آندا پیا ہوسی۔ تاں میرے خیال وچ اگر بارش وی آ ونڄے تاں اتھاں کن تلے کوئی خاصا پاݨی کائنا ہوسی بارش دے وچ وی۔ جی دوستو، اے ٹریک دے ٻاہروں دا منظر ہے، جیڑھا ٻہوں ہی خوبصورت ہے۔ پارک دے کنارے ہک دکان ہے، جتھوں اساں کھاوݨ واسطے شے وی گھن سڳدے ہیں۔ تاں میں تہاݙے سامݨے دکان اچ ڳیاں تاں شے گھن تے واپس آندا پیاں۔ خیابان امین پارک دے وچ اے سلائیڈ بݨائی ڳئی ہے ٻالاں واسطے، چھوٹے ٻالاں واسطے، جیکوں اساں سرائیکی دے وچ گیسی دے ناں نال یاد کریندے ہیں۔ تاں اے وی انہاں نے ہک گول شکل بݨائی ہے، کافی اچھی ہے۔ بندہ اتوں کن ٻاہوے ٻال تاں چکر لیندا، راؤنڈ گھندا، تلے آ ڈھاوے۔ خیابان امین پارک دی سیر اتھائیں کن مکمل تھیندی ہے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے تاں تساں ایں ویڈیو کوں دوستاں نال شیئر کرنے، لائک کرنے، تاں کمنٹ باکس دے وچ اپݨی رائے توں آگاہ کرنے۔ تے ݙوجھا ساݙے ایں چینل کوں سبسکرائب کر گھنسو۔ اڳلے وی لاگ تک تساں ساکوں اجازت ݙیو۔ السلام علیکم، اللہ حافظ۔